كي نخرجوا نورمالمون حنا نسيبوا خدمه اللي ما عندناش لاغريمون الاولى ما عندناش لو دووان نديروا المسابقات ما عندناش لو دووان نكونوا في لا فونكسيون بوبليك ونزيدوا نخلصوا 9 مليون دونك حاجه غيان سيغ في لو باركور تاعنا نزيدوا نخرجوا سونز اوكون سونز اوكان بينيفيس ني ريان دونك نطلبوا من سياده الوزير تاع التعليم العالي والبحث العلمي والكنوا ثاني اعاده النظر في هذه المطالب ويعني لي جو كرو بلي راهم مطالب ليجيتيم لازم حقنا الارشيتكت عنده اون فالور dans tous les pays. Sauf ici en Algérie, qui a une valeur, qui est un système classique. Donc on nous a exigé ce système LMD, pour qu'il y ait l'échelon, pour qu'il y ait le degré, le diplôme de l'architecte. Donc nous sommes là, nous sommes là, nous sommes tous ensemble, juste à la droite. Nous ne voulons pas faire le faux, nous voulons juste faire passer le message.